بشیر اعلان کیتا مدینے والو گھراں چ ٹر جاؤ تقریباً یہ دیگر دا ویلا ہے دروازے بند کر لو زینب اجڑ کے آ گئی میں صدقے ہوں میں صدقے ہوں زینب اجڑ کے آ گئی جے بشیر دا اعلان ہر پاسے گونجے ہے محمد حنفیہ سنیا میں صدقے ہوں بس میں بیان کر لگا جتے جتے جا ملدی ہے اتھے اتھے بیٹھو ہوں بندہ نہ کوئی اگاں ہو گیا جناب صغرا دیکھو لائے جناب حنفیہ صغرا اٹھنا سجن والا ہے پہاڑی مصاحب دا اگلے جملے چجڑ ولیا کہنا سجن والا نے ادھی سال اوکھا گزاریا ہے اکبر بھی آ گیا ہے آئے تے تیرے واسطے چ نا آئے تے تیرے واسطے چ نا میں سب کی ہوں چاچا ہوں میں نا ایک منٹ صبر نہیں کر سکتی جتنا جلدی ہو سکتے میں علی اکبر کو لے جاؤ سین ام سلمہ سین ام البنین سین صغرا پاک مسکورہ نال ٹریاں اے وجہ یہ ماما بہنا نال لا کے کیوں پھر رونے ہاں 80 سالاں دی ضعیفہ بھائی عمران بغیر سہارے دی آئی حسین دی 7 سالاں دی بھی کسے دی آسرے تے پیٹ ہو گئی میں صدقے ہوں میں صدقے ہوں مزاج تے ملا نہ بد نال گلی دے 3-4 منٹ دا ایک رہن ہے میں صدقے ہوں جس کلیاں مٹی تے بیٹھ کے رونے او میں صدقے ہوں مدینے دے باہر خیمے لگیاں خیمے دے بوے تیاں سید ساجدین تے سرکار باکر اللوں او میں صدقے ہوں انج غور نال ویکھیاں نا سرکار حنفیہ باکر جی بابا میرا پتر اٹھنا آؤ اس رات وہ بھی ہے جتھوں چاچے گزرنے میرا بس دا چاچا پیا ہو گیا میں صدقے جاواں لو جی بہن دے قریب آ گیا پیو پتر اس رستے تے آ بیٹھے سرکار حنفیہ ڈٹھا ایک خیمہ کالا علم ترے محمل آدنے اے تے عرب دا کوئی اجڑے یا کافلے 53.5 لے کے گیا چلو آدنے گزرنے آ چاچا ضعیف ہوندا ہے بطریہ جوان ہوندا ہے سال یا ڈیڑھ سال دے بعد سکا چاچا سکے بطریے دے مونڈے تے ہاتھ رکھ کے پیادے السلام علیکم یا ایو عزیز اللہ جانے تیری ہائے کیوں نہیں نکلی تے یہ بواز نہیں میں ٹرین کرا میں سب کے وہاں ہن مزاج ملائی چٹی داڑی اللہ میرا سلام ہوئی سجاد دی آواز آئی ہے علیکہ سلام یبنا امیر المومنین علی دا پتر میرا بھی سلام آدے نے جے پہچان لے میں علی دا پتر آوات رستہ چھوڑ تو پردے داراں گزرنا ہے مت دیا ترا کیا دینے علی دا لاؤ مدینہ دوڑا شایاں دوڑیاں حکم دوڑے پردیسیاں رولی آیا مسافرہ تھاکے دوڑی نگری دے باروں آو بیٹا اٹھ میں نہیں سکدار ترم دے کابل میں کوئی نہیں ہے اس ویلے حنفیہ دی آواز آئی اٹھنا تے تیروں ضرور پیڑا ہے تو اونا گزرنے جنہ دا فرشتیاں تو بھی پردے ہیں او پتی کھلوٹیاں نہیں جنہ دا تو کھلوائے ہوئے ہیں بزرگاں تو لے کے بیٹھے ہو کھلوٹے ہو اگلے جملے تے ہر بندے دی ہائے دی آواز چاہی دی ہے جدن آپ کیا نا میرے نالو آئیاں نے جڑیاں کدی نہیں کھلوٹیاں تیری وجہ تو کھلوٹیاں ہوئیاں نے چیخ مار کیا دے علی دلال میرے نال بھی او آن جڑیاں کھلوٹیاں تے آئے تے تیرے واسی چنا آئے تے تیرے واسی چنا نو نو گھنٹے کلوکیاں رہیاں نے فرمایا شاید تو توجہ نال نہیں پیا سندا میرے نال عام نہیں میرے نال حسین دی دی آئی ہوئی ہے دیر کے آلیا حسین دا نام آیا باکر پیو دے قدمات مت مار گیا در تاس نام میں بھی حسین دا پتر آدھے نے نہ بولی لازا صبر کری میں صدقے ہوں میں صدقے ہوں مقدی ہے میری پڑھائی ذات باقی ملاقات باقی جیڑا بندہ اج تک نہیں رو سکیا سر چاہے ویکھن دے میں کیتا یو جڑ گیا فرمایا علی دلال بڑی مدت دے بعد آج اپنی مرضی نال بیٹھا نہیں تو تھک بھی ہے جدر میں اجڑی آئی نو نو گھنٹے نہ کسی کلو من دیتا ہی نہ بان دیتا ہی
ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਜਾਣਦਾ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਆ, ਵਾ ਤੂੰ ਸਾਡੇ ਪਰਦੇ ਤੋਂ ਵੀ ਵਾਕਫ ਹੈ। ਆਦੇ ਨੇ ਬਿਲਕੁਲ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਬਲਾ ਵੀ ਸੋਹਣੀ ਹਾਏ ਕੀਤੀ ਆ, ਮੈਂ ਸਦ ਕੇ ਆਵਾਂ। ਆਦੇ ਨੇ ਜੇ ਪਰਦੇ ਤੋਂ ਵਾਕਫ ਹੈ ਤੇ ਫਿਰ ਉੱਠ। ਆਦੇ ਹਾਸ਼ਮੀਆਂ ਦੀ ਅਦਾਲਤ ਤੋਂ ਵੀ ਮੈਂ ਵਾਕਫ ਆ। ਸਰਚਾਈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਰੋਣ ਦੀ ਖਾਤਰ ਆਇਆ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਅਦਲ ਚਾਹਨਾ। ਫਰਮਾਇਆ ਕੈਸਾ ਅਦਲ? ਫਰਮਾਇਆ ਜੇ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਗੱਲ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੇਰੇ ਹੱਥ ਦਿੱਤੇ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਰ ਦਿੱਤੇ ਨੇ, ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਕੰਡ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਕੰਡ ਤੋਂ ਕੁੜਤਾ ਜਾਂਦਾ, ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੀ ਕੰਡ ਵੇਖੋ, ਵੱਤ ਇਨਸਾਫ ਕਰਨਾ, ਮੈਂ ਉੱਠਣ ਦੇ ਕਾਬਲ ਹਾਂ ਜਾਂ ਕੋਈ ਨਾ। ਆਦੇ ਆਓ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਕੰਡ ਤੋਂ ਕੁੜਤਾ ਜਾ, ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਵੇਖਿਆ। ਆਓ ਗੁਜਰਾਤ ਵਾਲਿਆ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਬਾਬਰ ਪਿਓ ਦੀ ਕੰਡ ਤੋਂ ਕੁੜਤਾ ਜਾਇਆ ਹੈ। ਆਦੇ ਅਲੀ ਦਾ ਲਾਲ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀ ਕੰਡ ਵੇਖ। ਆਓ ਸ਼ੀਓ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਹਨਫੀਆ ਦੀ ਧਾਰ ਨਿਕਲ ਗਈ ਅੱਖੀਆਂ ਕੇ ਆਤਰਾ ਕੇ। ਆਦੇ ਨੇ ਇੰਜ ਲੱਗਦਾ ਏ ਤੇਰੇ ਛੋੜਾ ਮੇਰਾ ਲਗੋਈ ਨਾ, ਆਵਾਜ਼ ਆਏ ਮਾਰੇ ਨਾਲੇ ਬਦਲ ਦੇ ਰੇ ਕਰ, ਤੇਰੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਜਹਿ ਦੀ, ਤੇਰੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਜਹਿ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਮਾਰੇ ਨਾਲੇ ਬਦਲ ਦੇ ਰੇ ਪਰ ਕੰਡ ਨਹੀਂ ਬਦਲੀ। ਇੱਥੋਂ ਤਾਈ ਗੱਲਾਂ ਪਹੁੰਚੀਆਂ ਨੇ, ਦਮ ਨੇ ਅਲਫੀਆ ਨੂੰ ਛਿੱਕੀ ਆਈ ਹੈ, ਮੁੜ ਕੇ ਦਿੱਤਾ ਹੈ। ਸੈਨ ਸੁਗਰਾ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਪਿਆ ਦੀ ਆਈ, ਚਾਚਾ ਨਾ ਉਠਾ ਮੈਂ ਲੰਘ ਵੈਨੀਆ, ਕਿਉਂ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਚਾਚਾ ਜਦੋਂ ਇਹ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਮੈਨੂੰ ਇਹ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਸਜਾ ਦੇ ਤਲੀਆਂ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਉੱਠਿਆ ਹੈ। ਤੁਵੇਂ ਬਾਈ ਦਰਾਜ ਕਰਕੇ ਆ ਦੇ ਲੈ ਜਾ, ਨਹੀਂ ਤੇਰਾ ਸਜਾ ਦਵੈਆ ਆਦੀ ਹੈ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੇਰੀ ਕਮਰ ਝੁਕੀ ਆਈ ਹੈ। ਚਵੀਆਂ ਸਾਲਾਂ ਚ ਦਾੜੀ ਕਿਵੇਂ ਚੁੱਕੀ ਹੋਈ ਆ, ਹੁਣ ਲੁਨੇ ਤੇ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੇ ਡਿੱਠੀ ਮਾਂ ਤੁਰਦੀ ਉਹ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਕਈ ਆਈ ਦਾੜੀ ਰੰਗ ਬਦਲਾ। ਜੈ ਜੀ ਤੇਰੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਹਾਏ ਕਰ ਕੇ ਰੋਵੀ ਮੈਂ ਸਦਕੀ ਹੋਵਾਂ। ਲੋ ਬਾਈ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਜੁੜਾਏ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖਣਾ, ਆਦੀ ਹੈ ਤੂੰ ਸਜਾਦ ਤੇ ਮੇਰੀਆਂ ਪੁੱਠੀਆਂ ਆਏ। ਹੁਣ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਤੇਰੀ ਵੱਡੀ ਪੁੱਫੀ, ਉਹ ਤੇਰੀ ਬੇਉਲਾਦ ਪੁੱਫੀ, ਉਹ ਤੇਰੀ ਛੋਟੀ ਪੁੱਫੀ, ਜਿਹੜੇ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ। ਆਦੀ ਹੈ ਜੇ ਇਹ ਪੁੱਫੀਆਂ ਤੇ ਮੇਰੀ ਅੰਮਾ ਰੁਬਾਬ ਮਾਤਮ ਕਿਵੇਂ ਨਾ ਕਰੇ ਸੱਚਾ ਦਾਦਾ ਉਹ ਤੇਰੀ ਮਾਂ ਹੈ। ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਇੱਕੋ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ, ਜੇ ਇਹ ਮੇਰੀ ਮਾਂ ਹੈ ਕਿਉਂ ਖਾਲੀ